اے کیا ما زاناں، اے ہمیشی انیلا نا انیلا نشار بی۔ ارے، مرچنا انگلش ملا درتگا، انگلش تعویذا۔ صبر۔ ما وا ویسے بھی لوگا کاریں، انگا شمارا درد نہ بیگے راتیں، شما منی گما چو کنے، پیدا کما شمے لوگا۔ منی لوگا شما تعویذ کتا۔ پاش، پاش میں لوگے کو کرنا۔ خیر اے، خیر اے، سوبے سرا تو چو شور شرابے لگینتا۔ پتر، پتر تو لوگے توکا کجا روے تو؟ برے، انی نا تو پتر، اسرا لوگا برے۔ بڑا سمجھین بیتا چی؟ پتر، پتر۔ ما چاچا تو منا روا کا دے، ما روا ما دوستا کنا۔ ما وہ ویسے بھی لوگا والے کالی کہیں بلے انگا میں بنیا چی نہ کپنتے۔ پتر، یار تو پتر، پنچمی گلی ہے تی آواز پیدا کے۔ منی آواز نہ گڑا پنچمی گلی ہے۔ لازم ما گڑا ابر کنا منی دل سوچی، تعویذانا بگندا منی دل سوچی دل۔ تو جنین من آرام سرا بھی سمجھین کت کنے، تو آرام سرا من سمجھین تو ما سمجھا۔ ما گیٹا جنگا نہ پترتگا تو ڈارے شور شرابے لگینتا۔ وہ لازم ما روا نہ گرا تو صحیح، میں لوگا تعویذ کنا، اشی بچار، تعویذا بچار۔ جنین، ایوا انگلش یا لکھتا وا؟ ما گوشاں نہ انگلش ملا کرا شتا، سے سے تم درتکا تمانا تو بچار، تو پدے پرچی ما روا مرچی انیلے لوگا۔ بلے جنین تو صبر کن، ترا چی یہ اتنا جذباتی چی چیزے کے؟ چی چیزے کے؟ ترا پکا خبرے زنے تعویذی؟ یاو تعویذی انگلش ملا کرا شتا، سے تم درتکا، سے تم تمانا بچار۔ بلکہ تم میں وتی لوگے گا۔ اللہ۔ یا تو یہ پر، تو مننگا بھی تو اشکا، بلکہ یہ پرچی کانگیا چی کپتا، کانگی دبا بیتا۔ بلکہ گوات چہ موسم ءَ چہ ہورے موسم ءَ بلکہ گواتا آرتا یا تو کوئی چکی ءَ دور داتا۔ گڑا چکانی گما تو رائی داتے کی لوگا؟ ہمارا تو چکانی تو چوپتی۔ سرپد نہ بئے، تو سرپد نہ بئے۔ تو منی ہبرا بھی نہ سمجھگئے۔ انی تو چے کنگ لوٹے؟ نی ما روا یہ تعویذ بندوبست کنم، مشرا گوشا شما چیا من لوگے تو تعویذ مان کتا۔ یہ جنین مفت خدا، یہ تعویذ ہو نہیں، انگلش ہے بارے چے چے لکھتا۔ گڑا انگلش نہ ملا تو کرا شتا۔ نہ تو سمجھے نہ ما سمجھے تو چوشے تعویذی۔ یہ تعویذ انگلش ملا کرا شتا جی۔ منی گلا گوشی، لوگا کالی بکن۔ یا اللہ، شتکا لکھتا لوگا کالی بکن۔ آؤ لکھتا۔ کجا لکھتا شتکا؟ بچار، DDOC، لوگا کالی کن۔ ہمیں لکھتا تو نہ سمجھے، مراوا۔ تئی زبان منی گلا ہمیں لکھتا ہے۔ یہ ہمیں لکھتا۔ تو گوشگا یہ نہیں نہ بلے ہمیشی۔ سے تم نہ تو شے تم میں لوگے گا، میں لوگے تم پیری سے تو کا سجے پورا یہ رہا، یہ سے زیادہ ہی نا۔ اے سے زیادہ ہی نا، اے یکی تو یکی منا، یکی مالک مکانی، مالک مکان کہ مارا لوگا چی کشی دوئی نا نا۔ ڈنا۔ تو منی ہبرا نہ سمجھے، ما رواں نیلا انگلش نشارے کرا، ما رواں چہ لوگا پتر مشے تعویذ شما چمی لوگا ما پتائیں تیل۔ تو بلے جنین منی ہبرا سرپد نہ بئے۔ نہ ما نہ بیا۔ منی گالا نا نی تو روئے نا اودا۔ انیلا، انیلا نشار ترا انچو جنا نا منا کار نے وپا۔ وقت کپتا آئی نی پتا منا بے جنا۔ توبہ کا۔ ہاں۔ آئی نا کشگی نبی مینا لوگا چی مارا نی مارا کشا۔ ابے کشی تو برو، سامان تی بند۔ کائیں؟ کائیں مالک مکانو؟ تو چی لتگے؟ کئے رے، تئی وانگا ٹیم بھی ہستے تو یتگے مالا ریس کتا وانگا مرچی گنکی 20، 21 تاریخ کے، تئی وانگا مائے وانگا پیسہ ٹیم تو کرایہ واسطہ ریس کتا۔ سرا اوشکاں، ادا ما کرایہ زیرگا نیتگوں، ادا منا مٹگین، کشوتے گرنچ مرنچ جنا لوگا کالی کاں۔ وائے وائے، ترا جننے سرے چی؟ مسکتی جن ءِ سرا تو دا یتگے ریس کتگے کہ گنچا کالی کا ترتی کرایہ ٹیم ءِ سرا ملگے چی گرچا کالی کا کائے رے ہبر چی ہے؟ ہبر چی ہے؟ ادا پورا گلی والے ہمنے لوگے دا پاتگاں کہ اشانا کشی لوگے تو کا شوٹ کنا تو بلائے شوٹ والے یتگے جویریہ ناز تئی نام ہے؟ بالکل، بالکل، منی نام ہے، ہمیشکم فیمس ہے تو منی نام تئی بھی دپا پیدا کی تو زیادہ شور مکا، لوگا پتر ہبر کن مرد ہم دے، ادا ڈنا پنچات شور مکا۔ چی شور مکا؟ کجی تی مرد گرے سرا تی مردے کرا ما ترسا چی؟ آرام سرا ہبر کن۔ کائیں جنین شور شرابہ لگینتا۔ ارے بیا ڈنا ارے۔ او، شور کنگا پرچی گنی لوگے تو کچی تعویذ در گئے تعویذ۔ بیا ڈنا بیا۔ یہ خیر ہے بھائی جان، خیر ہے چی نا؟ چی ہے دا منی دے ما دا اٹلوی مکنے دا شما مرد جان، وتی وتی گند گسڑا نہ کشا درائے دا بس سے بھائی، منا برداشت نہ بیا بھائی۔ لالا تمیز سرا بھی ہبر بھی شما شور ہوا ما۔ ارے تمیز حد بھی۔ چکا تمیز کرا شما۔ ہیلو، ایکسکیوز می۔ منی گوما ہبر کن۔ منی مرد سیدھا سادہ یا بل، آئی مسئلہ انو کا گس ما، من ادا کرایہ سر اتکگا نشتگا، منی ما ہبر کن، من کی ما ہبر کتا۔ تو گڑا ہبر کتا، ترا خبر نہیں، تو لوگے تو کا نشتگے۔ ادا پورا گلی منی لوگے دپا کے، منی بھی مات گوار منا گوشا اشی کائیں بار بار کائیں لوگے دپا۔ گڑا یار ترا اے چیزے احساس نہیں، اے کایا بھی لوگا کایا۔ ہبرے ترا بگوشاں، نندگا چہ ساری ترا ما چی گو، ما کاندانی، ما کاندان والا ایں۔ مئے کاندان ءِ توکا پنجابی، سندھی، کچی سجے استا، ما ترا اے گوشتا۔ منی لازم، منی سیاد وارث نروا نیائیں، تئی لوگا تئی کزن وغیرہ نروا نیائیں، تئی ماسین چک نروا نیائیں، پوپین چک نروا نیائیں۔ من وترا گوشتگوں، نی کسے پیدا کہ اے ماتا ءِ سرا وہ نہ لکھتا، جویریہ ءِ ماسی ءِ چکا یا جویریہ ءِ پوپی ءِ چکا، اے ماتا ءِ سرا نہ لکھتا ہو۔ ترا تئی کرایہ ٹیمے سرا ملگے آ، ترا اے چیز ٹینشن یا اناں نا۔ تئی بجلی گیس پر بیگیا، ترا ما سیدھا پیسرا گوشتا بیتا۔ اور انگا تو پیدا کہ اے مالک ملک مردم اے گوشا اے ہبر کننت، اے نچائیں نہ کسی بھی نندی، اے نچایاں پیسرا بھی نشتا ایتگا مردم تو انچو کشتگا بیتگا۔ اے پیم نہ گلی والے ہبرے سرا میا، منی ماسین چکا من ڈنا وا نہ کشن نے۔ آ، تو شوٹے ہبر کتے، شوٹ ما کنا، شوٹ ما کنا، ادا منی مرضی، تو ترا تئی کرایہ مل لگیا، تئی کرایہ پورا مل لگیا ٹیمے سرا۔ تئی ہبر بالکل صحیح ہے، ما سجی ہبرا تئی سرپداں، لیکن تئی وتی پڑوسی تئی گلی والا کائے گیا من لوگے دپا۔ گوشگا اے لوگا یار بازی بچکے رو کہ تئی بازی بچکے رو، تئی ما وا نزاناں نے، من ادا نیایا، من صرف تئی کرایہ بالکل ٹیمے سرا کایا، منا سجی خبری۔ بلے ما چے کناں، گلی والا کائے گیا بار بار، لازمی نی کچھ ہوا بیتا تئی گلی والا کائے گیا منی نا۔ بچار لالا منی ہبرا اشکاں۔ اے گلی والا کنائی ہمے چیز۔ اے نچایاں، بچار منی ماسی یعنی چکاں رواں کاینت، ما انا دارا و انا۔ اے ہمسائگ نچائے گے اے چیزا۔ ما وتی سامان بستگ، ما درائے گے کوشش کنگے، لوگ مارا ملتا، ما چارا باندا پوشی ما در کائیں۔ دو روچ مارا و بدے، دو روچ و دئے۔ دو روچ نا، یک روچی من ترا دیاں، ایشا چی زیادہ نا۔ یکے روچا وا منی گوما وا نبی گڑا بیا مارا کوش۔ تئی لوگے توکا چی ایشی؟ اے گل، ہما روچی بھی ترا من تعویذ پیش داری ایشی۔ مرچی پدا انگلش۔ اے تعویذ منا پیش مدار۔ منی لوگا چہ درائے۔ پیسری چکر آئی ماتا، تو منا تعویذ پیش دار۔ زنا منی دیمے سرا اے لکھتا یا بی لکھتا؟ گڑا تعویذ تو کوا سی، سی بی لکھتا۔ بیچاری۔ یا منا ہی کلا اے تئی نا جنین دماغ کار نہ کنگا بھئی، منا باندگی روچا لوگ کالی بھی ملی۔ نہ ملے، ما شمارا لوگے گوما پورا ڈنا دور دیاں، ما شمارا گوشگوں۔ بھئی منا کمو بھی وش نہ لگے کہ شما لوگا نشتگے صاف ہبرے۔ اے پدا منی لوگے کرا کائے نا، منا برداشت نہ بی، ہاں۔ بچار گوار من ترا سمجھینگا ہوں۔ باندا لوگ کالی بی۔ ارا تو اشکا۔ ارے دستا ٹین، من عزت صرف تئی جنین ءَ کنگا ہوں۔ لچینانے یکے تپڑے ہوں، ما یک تپڑے بھی تو نے۔ مرچی ما روگا ہوں، باندا لوگ کالی نہ بیت نا، ترکینانے۔ سمجھتا ہے نا؟ اے گوار بچار من ترا آخری بار گوشگا ہوں۔ اگر ترا لوٹی وتی مرد نا، تو جو سمجھین، قسمیں لپینانی۔ آئی ءَ وترا ہچی بھی نہ کو، بلے ہبر من تی گوما یار من باز پیار ءِ سرا بر کو شمئے گوما، حد بیت یار۔ باندا لوگ کالی نہ بیت، گڑا من زاناں شما کپتگے۔ من شمارا گوشگا ہوں، ترا بھی گوشگا ہوں۔ چما جال کا، اس نے کتا ہے، ہاں۔ چونیں، چونیں مردے نیے تو۔ ترا یہ چو اکا گو، ارے تو، تئی جاگہ من بھی بیتے نا، چہ چوشیں شاماتے ما ایر کشتگا۔ ارے تو شر کنگے گڑا۔ چے ما شر کنگے؟ ہاں، تو شر کنگے۔ ما بالکل شر کنگے۔ شر کنگے، شر کنگے، ترا چو پڑکین تی شو تو نہ بابا، توبہ، توبہ، توبہ۔ کسی منی جانا گا بھائی، تو یہ کلی چارے چو تیلگا نہ کشی چارے تاکہ منا خوشی رہو۔ ما جنگولے مردین نیا۔ ترا ما بچی، ترا ما بچی، ترا واللہ ترا لپین تک ہم تو دیوال تو کمانی کو۔ بلے تئی وجہ چے گڑا درو چیز ما منی وجہ سے شوٹ من کنا تو کنے۔ منی کرا منی ساتھ ساتھ تو بھی ہستے۔ اے مروئی تعویذ پدا شا پیش داری نا۔ یکی ہمیں تعویذ نا کہ شے برو، شے برو بوڑے تو کا مان کا ورے بوڑے تو کا ذائقہ مان بھی۔ برو۔ شانا ورے تو؟ آؤ۔ اشانا ورے؟ آؤ، ہم شانا ما ورا۔ آؤ، ما وت بوڑا نا کیا برو تو۔ آؤ برو۔ بڑا تعویذ والے تو اتگے۔ شورے وا۔ کل مالک مکان آواز ہیں۔ من کل واپس رویں تعویذ درختا۔ رواں بارے حالی زیراں۔ کائیں؟ نی والے کائیں اتکا گیٹا پچ کا ہے۔ نی چون ہے؟ ہاں، وش، تو چون ہے؟ نازی وش، طبیعت وشی؟ لوگ شور ہیں۔ مدام دا شور ہے تو زانے۔ تعویذے کے درکے منی لوگا چے اینی ٹیم the شور پنچایتی۔ بیا، بیا۔ پاپا تعویذ درکتا؟ آؤ۔ یا تو؟ پیدا تو ہے۔ اے، چوشے تو۔ لالا چون ہے؟ شکر ہے، بار تو چون ہے؟ ہاں، بس جوڑ برابر۔ دگہ باجی تو وش ٹینٹ ہے، برابر ہے نا؟ ہاں، وش جوڑ ہے، تو سنے۔ تو جنین باجی یا چائے آپ بوتلے جست کا؟ میں اچھا لگا، میں اچھا۔ انہیں نا باجی چیزیں وار گھر میں ڈلنا نا۔ صحیح نا، ہمارا وہاں کم کار ہے، استی منا۔ مردی میں مل لگی، میں کایا وہاں پر اندر۔ صحیح، صحیح۔ ہاں، وش جوڑا، تو سنا؟ ما و شکر اللہ وش جوڑا، تو سنا، تو وش، تئی لوگ والا سجی وش، چک مک وش نا؟ نی وا چک جوڑا وشاں۔ چی شمے لوگ شورا پنچا دپا تعویذ درتا؟ مالک مکان آواز پنچمی گلی اتکا ایتا وا۔ ہاؤ، مالک مکان پدا اتکا، انچو پنچایت، انچو کوکار۔ وای منی مرد دیمے کتا دابا کر، مرد شتر چہ ٹپینا۔ انچو وای، انچو تماشے کتا۔ ما گوشا توبہ گوش بگر دے ہمسایگا، ای گلی ہمسایگا۔ چن انچو تماشا کتا، انچو چو بھی شر نہیں۔ مالک مکان ما کرایہ وتی ٹیمے سرا دیگو، مالک مکان گوشا پر کننتے، ادا شوٹ کنا، ادا اے کنا، ادا آ کنا۔ کنی و مکانے تو پہ ترا تی پیسہ گو مکاری۔ ترا تی پیسہ ٹیمے سرا مل لگے یا۔ گڑا یکا پدا شورے کتا شی مادر کے اچ نہ زانا، شمارا لوگ کالی کن کہ مرچی کی روچا شما لوگ کالی بکن، باند بہ لوگ کالی بی بی۔ مگو ما چارتی تو یک دو روچ صبر کا، اشی ہن نا۔ منی مرد شی مترا لپینا۔ منی مرد پدا اچ نہ تو زانے آ پدا۔ ہاں، بوتے آؤ۔ بوتے، یہ مانا بوتے مانا اچ بھی نہ گوشی۔ دیگه تو بارے سنائے۔ چی سنا نا؟ من افسوس بھی تو لوگا کالی کنگے۔ شا توبہ گوش گردی گلی والا ہمسایگانا چیں۔ مالک مکان گوشے پر کتا، مالک مکان ترا کشگے لوگا چیں ہوتی۔ ضرور تو نشتگے مرو لوگا کنور کنا نا چکروں مدرسے آ۔ صحیح؟ صحیح۔ زندگی بھی پورا مل لیں۔ انشاءاللہ۔ کجا لوگ زرتانی؟ من تنی پشتا لوگ زرتا، سامان مامان شتی بستگانی، ما کو ما راجی سوزکی واسطہ۔ ہاں۔ بیچارہ دیما بھی اچھی گوشی۔ گڑا لگتے یک پاری ہے نا۔ ہاں نا۔ ہاں۔ صحیح ہے، میں رواں ہو۔ گائیں انشاءاللہ چکر ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ صحیح، صحیح۔ سلام میرے لوگ والے۔ ہاں، وعلیکم السلام۔ آؤ، آؤ۔ زوار تے؟ آؤ، آؤ۔ جنین۔ ہاں۔ او جنین۔ باجی ء بوتل وغیرہ وارینتے نا؟ او، یہ بوتل وارینتے، سنگت چی گو لوگا کدی کالی کا؟ سنگت ء گو یک روچے دو روچ صبر کا تو، یہ بعد میں ترا وت فون جنا گڑا اطلاع دیا۔ گڑے خطرناکی مالک مکان کائے داری؟ چار جنین ما ہچ کت نہ کنا۔ درو تئی وجہ چی بیتگا؟ اے سجے منی وجہ چی بیتگا؟ گڑا کئی منی وجہ چی بیتگا؟ پپی چک تئی کایا، ماسی چک تئی کایا، چاچا چک تئی کایا، منی و نیایا۔ شاباش۔ ما چکا بر ترا گوشتا ادا توار مکان، ادا برے میں گلی والا چونی نہ، یا ہمسایہ چونی نہ۔ ایشی کلنڈی کتا مالک مکانے کرا۔ ہمسایگانی لوگا وت نارو نے آئنتے، ان لوگا روا گایا نے۔ وت و ڈنا نندنتے و شپ ما و ڈنا و ڈکی سر نہ نندے و۔ ہاں؟ میں لوگا شوٹ بھی آواز ڈنا در کے شور شرابہ بھی۔ بلے بھی، آئینی چی روتے، زار ورگے میں سر۔ میں سر چیا زار وراں؟ زار دولت ہے، بلڈنگ مارا بستا نا۔ آئینی ہمیں سوچگے نہیں، ہمیں کنگی نہیں مارا نانی، بس ہمیں کچھ ٹائم تو کا بھی ہمیں تو سوچگے زار ورگے میں سر۔ اور تو پتری ہماری کو میں چوشے نا، تو نہ سمجھے جنین، تو نہ سمجھے۔ نہ سمجھے، نہ سمجھے، تو شر سمجھے۔ سرپد کنگ نا باز مشکل ہے، باز۔ آو، آو، شر، شر۔ تو انچوشے۔ 2 days later. مرچی بھی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، رکبی چے حال ہے؟ وش برابر، تو نے وش؟ تو چیا چو رہے سے کجا رہو ہے؟ مرچی یار، کشگی ہے کرایہ والا یار، ما باز تنگ بیتنا شان اشی یار۔ بل یار، غریب مردم کجا رواں بزگ؟ لوگا شینے، جنینے، بزگ تو روے بار بار ٹک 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 شر نہ لگی نا یار۔ آ بر نہیں بلال، ترا خبر ہے یار، پڑوسی کا اعتراض کنگے ہیں۔ زی شپا پدا اتکگاں۔ یار تو لوگا شتگے تو نکشتگاں، نکشتگاں، ما گوں باندگی ٹیم داتا۔ مرچی کی لاسٹ ٹیم ہی، مرچی ما روش نر چالتا کشاں یار، ما باز تنگ بیتاں شنا چی۔ انی پڑوسی بار بار گائے گیا یار، منا خبر شر ہے، کرایہ ٹیم سرا دیا گیا۔ سمجھ گئے؟ تو بچا ابر مکان شنی پیور مکان زیادہ صحیح ہے۔ ترا خبر نہیں چی بیتا، چی نہ بیتا، تو بس آئینی بدلا بیا۔ اے تو ہمسایگانی عقلاں میان روکی یار۔ ہمسایگ مڑائنا ترا خبر نہیں شنی عادت۔ انی تو شنی مردم روا کایا، مردم روا کایا، شنی سیاد مانا یار، ماسیا چکاں، کالا چکاں، سمجھ گئے نا؟ تو شر گوشے یار، نی چے کناں، نی لازم ہے منا خالی کنگ پڑی، نی پڑوسی ہاں یار، اعتراض کنگے ہیں، یک مردم نہیں، شش ہفت مردم کائے گئے ہیں یار۔ اللہ مالک، اللہ خیر کاں یار، چے کناں، دگہ جاگہ جاگہ ملیت تے۔ ارے کجا رواں بزگ در پدر ما یار۔ اللہ مالک ہے یار۔ صحیح روکی میں خیال رکھا ہو۔ ارے اللہ مالک ہے۔ غریب ہے، کجا در پدر۔ اللہ مالک ہے یار، تو بھی۔ بیا کاشف بیا۔ آؤ۔ بیا اچ بھی نیڑی مال مکانا تباہی کو دادا۔ مال نندگا نیلا، ان گوارا کنا۔ ٹانکی ڈبے آئی بری ہو۔ درو چیزاں نا آپ ماپا نا۔ کچرے بالڈی بھی کار دا مارو دا۔ آؤ، آؤ۔ ارے یہ چنا برتا گران چے گرے۔ آؤ زامت۔ پتہ نہ کئے چیز برتگا۔ دینی کئے، یا اللہ خیر۔ کئے؟ کاشف آرام ہے سرا۔ آؤ، آؤ بھائی۔ باجی ہوئے؟ باجی ہم ترا چی کاری؟ تو کائے؟ ارے مالک مکان کائے؟ باجی لوگ ہے؟ تو کائے؟ ما باجی لا دوں۔ ارے سامان کشے وتی۔ کشے وتی سامان مامان۔ تو کائے بھائی یہ؟ کشے۔ ارے یہ کہیں نہیں یار۔ لالا آرام ہے۔ سامان ما تئی عزت کنگا، سامان سمجھے نہیں چاہیے کہیں۔ آرام ہے سرا، آرام ہے سرا، ما ابرا ہونا۔ ٹھیک ہے، جی سروائے لگی تے سیدھا بھائی تو۔ منا آرام ارے، ہے سرا۔ آرام ہے سرا۔ ارے چی تو یہ مخبر مخبر آرتگا لوگا؟ ارے مخبر نیا، ما یہ چاچا چکے یا ماسی چکے جویریہ۔ ارے یار یہ گڑا من گڑا منا منی سر پاتا کپتگا ہی۔ کیا پتا نہیں مالک مکان ہے ما۔ تو منا گوشتا نا مرچی کے لوگا کرایہ کا ٹیم ہے ذرا مل لگے تو 7 تاریخ 5 تاریخ پیسے دیے گئے۔ تو کرے کی گنگا؟ ارے شیا سمجھے نا، باز اب رے۔ داماد من تئی عزت چار گیا۔ مرچی اچ بی ترا مان نہیں، اللہ قسم انچو پہ کنا نہیں کنڈا کپے۔ ٹٹو کو جے گئے۔ داماد بچار تئی ما عزت کرے سمجھے نہیں چیا۔ تو چپ کاں، تو چپ تو کاں، من ابرا نا چپ کنے۔ صحیح ہے۔ ما برا کلے ونا، ما بر بیگنا۔ ہاں بیکار۔ ارے تو بھی ابر مکا، برو توار کا باجی ہے، ادا منی دیما بیت بیت مکنے۔ ننین۔ پیدا کا ماما۔ بیا ادا۔ سامنا نہیں کشگیا۔ دے، دے، دے منا تو، ادا۔ مسئلے حل کنے، مسئلے حل کنے۔ چی بیتا، چی بیتا؟ شما چپ۔ بچار کدگی نہیں اتا برمے۔ اے دوئی بھی، اے دوئی منی ما ہمائے چورے ہاں۔ ما شما نزانا، منی ما بر شما بکنے کایا۔ ماشی براتی۔ منی براتن چاچا چکے، منی ماسی چکا، مگر پہلا گوشتا منی لوگے تو کمی رو کہ کس بھی رو نہ۔ مرچی شی دیمے سامنے لازم چسیر کنگا و مردم و لوٹی۔ تو ونیا میں سامنے سوچے مانا تو تئی روچ پورے من لوگا کالی کنگی، اچ بھی ماں۔ ما دگہ اتنا پٹا پٹ منا لوگ آرام سے، آرام سے۔ تو بس تو خدا نا، اب چی تو بل باجی تو بل۔ باجی تو میں سے اچھی کو گئی جی لفظ بند نہ ما۔ ارے برو، ارے تو مجھے، ارے برو۔ اللہ آرام سے، آرام سے، آرام سے۔ میں عزت کروں ایشانی۔ برو چار گئے اندر، ٹٹو مجھے۔ آرام سرا، آرام سرا۔ باجی ما تئی عزت ایر کنگوں۔ اے ایران تو رو پروشتا تو۔ تو ایران میران تو ڈبا دیتا نا، چون ابھی مالک مکان چون اکا۔ 200 کم دے کرایہ چی۔ باقی زیادہ پنچایت مکنے، بس اللہ مننے منی لوگا چی درائے تا بس سے منی گوار۔ ما باز تمہارا سمجھیں۔ لالا، بلے تو مفت کو the tension زیرگے، سامان وشی بستگاں، ایر سامان۔ تو مفت کو میں یک سامان یودا دور دگی، یکی یودا چو نبی، ای تو ای پہ پنچایت چس کنگے۔ لازم ما انی گوارا، اینا دکھ بیتے کسی گوارے ما کسی ای پہ بدتمیزی بکا۔ انی تئی گوارے ما کسی چو بدتمیزی بکا تو یالا چی کنے؟ بے شک تو یالا برا کنے نا۔ لازم منی ماسی نی چوکا من لازم برات بے انتے۔ نی تو بگو تئی ماسی نی چک تئی چی بیا، تئی ماسی نی جنک تئی چی بیا؟ نی گوار با۔ برات گوار بے انتی نا۔ و لازم ہے نا دکھ بیت تو یہ گوار نی دیما تو یہ منی وہ مرد بوتے کہ بوتے، یہ اچ نہ گوشی، شدی تو منا بجا بھی اچ نہ گوشی۔ لازم برات نا۔ چو مکا شرم نئے، باقی تو گوشتگ ایشی ما کالی کنگے، منی سلامتی در کئے، میں سوزگی گئے ما روی۔ باقی یک خبرے پدا ما ترا گوشاں۔ کدی بھی نہ گلی ہمسایہ ہبرے سرا میا۔ مالک مکانے تو مالک تو کرایہ دئے نا، کرایہ دار لوگا دئے نا، تو آ ترا دی کرایہ نہیں گما کاری، ترا دی پیسہ ہے گما کاری۔ تئی بجلی ہے، گیس، صحیح بل، سجی چیز کلیئر ہے۔ ترا کوئی ایشی چی شکایت نیست۔ شنی ہبرے سرا میا گلی والے۔ منی برات ما ترا سمجھی نگی، مالک مکان کدی بھی چو نہ کتی کرایہ دار نہیں گما۔ ہمیشہ شی عزت دئے، عزت ملی۔ اور اے گلی والا وت بے عزت ء دگرانا گوشنتی، وتارا نچارا کہ وت چکا آپے توکے۔ کدی بھی چوش اے پیم ہبرے سرا مئے تی لوگی و باقی کالی کنگے، نیشی مرچیگی روچے ما کالی کنگے۔ باقی اللہ من، باقی من ترا گوشاں منا معاف بکن، مئے کوئی چی غلطی تے منی براتن ما غلطی تے من معافی لوٹاں۔ باقی گلی والا نی ہبرے سرا کدی بھی میا۔ اے و گوشاں کہ شوٹ مکا، اے مکا، آ مکا، ما کوئی انچی کارے نہ کنگے آ، منی برات۔ منا وتی سریک چیز سجی منا وتی گون ء منا سرے ء ما کوئی انچیں کارے گٹیائی کارے کنگے ء۔ کوئی انچیں کارے و ما نہ کنگے ء نا۔ اے چیزا سمجھ سوچ تی وتی واسطہ فائدہ ہے۔ منی گوار تو تو منی چم پچ کتاں۔ اے گلی والے ء من انچو کتا بیتا قسمے واقعی تو شر گوشے۔ کسی عقلا میا جب تک مردم دی چمانی من نگندی، کسی ہبرا مگری۔ منی گوار منا معاف بکن تو تو منی چم پچ کتاں۔ واقعی مردم جب چمانی ما وت مگندی نا، تو دگرے سرا الزام مجاں۔ معافی تو اللہ کرا ما بلوٹی، ای ہمسائگ نچائے، مرچی ما اشی درکا کہ باگ دیگی کہ آئیے پشتان چو برکت و یہ بھی کشے، تی پیم تی لوگ چو خراب بھی برباد بیتے۔ یا تو تو چوشے من نچائے، تی لوگا با بکا۔ انا، انا، منی گوار ترا اجازت ہے، تو نند، ما کسی بھی ہبرا نہیں آیا۔ انا۔ منا معاف بکا منی گوار۔ انا، انا، معافی ہبر نہیں، نی ما نشت نہ کرا، منی سامان سجی بستگ تیار لازم ما رواں، باقی پدا ترا گوشگا ہو۔ کدی بھی کسی ہبرے سرا میا، منی زندگی، ما وتی زندگی توکا ہرچی بکناں، کسا کوئی واسطہ نیستی۔ ما کوئی انچے غلط کار نہ کنگے آں۔ ما یک ویڈیو بنانے کہ شما اعتراض بھی گئی، باقی تی لوگا ما کالی کنے، مشکل نہیں۔ باقی السلام علیکم گلے چاروکا، چونے تو شما جوڑے تو وشے تو امید کنا کہ شما جوڑ وش بیتا۔ اچھا کہ جیسا کہ انچے مالک مکان بھی استا اور ہمیں پیم کنا اور ویسے بھی بیا گئی بھی، باقی ما مالک مکانا گوشگ چاہیا، رندے پسٹائنا فائدہ ہی نیستی۔ رندا شما پسٹائنا کوئی فائدہ ہی نیستی۔ ایشی چی شما وت سرپد ببیت، شما اے ہبرا بسمجھے، بسوچے، نیر یکی گما اے پیم بکنے تا کسی چی پیمی چی حالات توکا۔ باقی شما گلی والے نی ہبر سرا کائے، گلی والا تو ہستا ہی پلین۔ کہ ما گلی والا بھی گوشا ہمسایگانا کدی بھی کسی سرا چو برائی بلائی ہبر مگوشتا۔ شمارا اللہ پاکا وتارا بھی مات گوار داتا، چہ جنینی کنے، چہ مردینی کنے۔ اے چیزا سوچے تو وتی بھی شمے فائدہ بیتی۔ کسی دگرانا شما گوش کہ باندا شمارا بھی کسی گوشی۔ ویڈیو پسند ات تو لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا۔ منی طرف چی اللہ۔